الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أعوذ بك من أن أزنى وأسرق. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم۔ محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی دین حق کی شرط اول ہے، گر اس میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے۔ نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اللہ کریم دی حمد و ثنا کہ اللہ پاک نے اڄ دا وقت اپݨی یاد وچ صرف کرݨ دا موقع عطا فرمایا۔ بے شمار تحفہ درود و سلام بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے وچ کہ جنہاں دے ذریعے نال اللہ پاک نے آپاں کوں انسان بݨایا، مسلمان بݨایا۔ ہدایت اور رہنمائی واسطے اللہ پاک نے پاک قرآن عطا فرمایا۔ اپݨی بخشش و نجات واسطے اللہ تعالیٰ ماہ رمضان عطا فرمایا۔ اور اللہ تعالیٰ نے آپاں گناہگاراں دی شفاعت واسطے محمد عربی سلطان عطا فرمایا۔ اڄ دا پروگرام تہاکوں پتہ ہے، بھائی محمد بلال صاحب اور محمد فیاض صاحب اور انہاں دے بھائیاں نے اپݨی والدہ ماجدہ مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے یہ پروگرام بݨایا ہے۔ اللہ پاک شرف قبولیت عطا فرماوے۔ اللہ تعالیٰ مرحومہ دے نال رحمت دا معاملہ فرماوے۔ میں ہک ݙو ڳالھیں تجربتاً پہلے عرض کرینا کہ ݙیکھو، پتہ تاں ہیں ڳالھ توں لڳ ویندے نا۔ ایک حدیث پاک ابتدا اچ عرض پیا کرینا، وعظ دا مقصد ہے کہ لوگاں دی رہنمائی کرنا۔ ٹھیک ہے کہ کوئی نہ؟ وعظ دا اے مقصد ہرگز نہیں کہ کن دے اتے ہتھ رکھ تے او وݙے وݙے ملنگاں توں اتے آواز کڈھ تے پڑھ گھنݨا، اے کوئی وعظ نہیں۔ وعظ ہے لوگاں کوں سدھا رستہ سمجھا ݙیوݨا، ݙکھا ݙیوݨا۔ ایں واسطے اللہ نے نبیاں کوں بھیجے، ایں واسطے اللہ نے ولیاں کوں بھیجے، علماء کوں بھیجے کہ امت دی اصلاح کرن۔ اڄ بڑے بڑے پھڈے دنیا اچ پئے کھڑے ہن۔ سمجھ آندی پئی کہ کوئی نہ؟ اے جیڑھے ڄٹاں آلا مسئلہ ہے تاں اونویں تلے رہ ویندے، اتے وݙے کم تھئے کرن۔ اللہ ساکوں ساریاں کوں محفوظ فرماوے۔ بڑا نفسی نفسی دا وقت ہے ایمان نال۔ لیکن میں اپݨی توجہ ہی پاسے رکھدا ہوں، پاسے نہیں ویندے آپاں۔ تو آپاں حصہ کیوں بݨوں برائی دا؟ سمجھ آئی ہے کہ نہیں؟ میں صرف اتنا عرض کرینا کہ جناب، اڄ بندیاں دے دل وچ ہوویا سرکار صلی اللہ علیہ وسلم دی محبت ہے، جیندا اظہار کیویں تھیندے؟ علماء بھی لکھے اور سیاݨے بندے ہی آہدن، جیندے نال جینکوں محبت ہوندی ہے، ہر وقت ہوں دا ذکر ہوندے، ہوندے لباں دے۔ اور جیڑھے بندے کوں حضور صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نال محبت ہووے، حق بݨدے امتی دی زبان دے اتے بھی ہر وقت سوہݨے نبی دی عظمت و شان دا ذکر۔ تے آپاں ایݙے ڈھلے ہیں ایمان نال، قسمت کنوں کوئی وعظ والی محفل ملدی ہے تے حضور صلی اللہ علیہ وسلم دا نام مبارک آوے، امت درود نہیں پڑھدی۔ توجہ ہے؟ میں جیڑھی محسوس کیتی ہے ہݨ وی کہ مولوی پڑھی رکھے حضور دا نام مبارک، لیکن بندیاں ٹس توں مس ہی نہیں تھئے۔ حالانکہ اللہ دا قرآن آہدے، کجھ لوگاں آکھے کہ جیڑھے ویلے سوہݨے نبی دا نام نامی، اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم آوے، امت دے اتے واجب ہے کہ حضور دی ذات دے اتے درود پاک پڑھے۔ اور ایندا ثواب کیا ہے؟ میں ہک حدیث ایندے اتے سمجھا تے اڳاں ودھساں۔ اے اڄ دا سبق پلے ٻدھا ہے، سمجھ آئی ہے کہ نہیں؟ نبی سئیں فرمایا، جیڑھے بندے کوں جیندے نال پیار ہوسی، اے حدیث ہے اللہ دے نبی دی۔ حضور فرمایا، جیڑھے بندے کوں جیڑھے بندے نال پیار ہوسی، قیامت دے ݙینہہ اللہ ہوں کوں ہوں دا ساتھی بݨا ݙیسی۔ توجہ ہے؟ ہݨ جیڑھے بندے کوں جیندے نال پیار ہے، ہوں دے رلے ہوسی۔ ہݨ میاں میں پچھداں، باقی کوں چھوڑ ݙیندے آپاں، ملنگاں دی تے گندے بندیاں دی ڳالھ نہیں کریندے، آپاں کریندے ایہا ڳالھ کہ جیڑھے بندے کوں سرکار نال پیار ہووے، ہیں؟ ول اللہ اے نہیں ݙیہدا جو اے بلال حبشی ہے، کالا ہے، ہیں؟ صہیب روم وچوں آئے، بلال حبش وچوں آئے، سلمان فارسی کتھوں آئے؟ حضور نے فرمایا، نہ، نہ، جیڑھا میں محمد دے در دے اتے آ ڳئے، میں مصطفیٰ نال پیار کریندے۔ حضور فرمایا، اے میݙے ساتھی ہن، جتھ میں مصطفیٰ ہوساں، اے میݙے غلام ہی میݙے رلے جنت وچ۔ ہݨ ایمان نال توجہ کرو کہ جیڑھے بندے سرکار دے، اونویں ایں ڳالھ دا یقین ساکوں ہے، یقیناً ہے۔ ڄٹ کنوں ڄٹ بندے کنوں پچھو چا نا ایمان نال، گناہگار کنوں گناہگار بندہ ہو، جیکوں بھولا آکھو چا، لیکن ایمان نال جݙاں اوکوں اے ڳالھ کرو نا، او ایمان نال رو ہی پوسی تے آکھسی وی سہی، اللہ رحمت کر، آخرت دے وچ تے جنت دے وچ مصطفیٰ کریم دا ساتھی بݨا۔ تہاکوں پتہ ہے جو اللہ پاک نے ایہو سواں سوہݨا نبی آپاں کوں عطا کیتا ہے کہ سرکار دا ناں گھنݨ نال دنیا اچ رحمتاں تھی ویندین، آخرت اچ وی رحمت تھی ویندی ہے۔ میں اوندی ہک مثال ݙیندا پیاں۔ ہک صحابی رسول ہن، غالباً عثمان بن حنیف رضی اللہ تعالیٰ عنہ۔ ہݨ توجہ کر کے سݨائے۔ ایویں بیٹھے بیٹھے نا پیر سن تھی ڳیا عثمان بن حنیف دا۔ نابینے ہن، پیر سن تھی ڳیا۔ انہاں آکھیا، میاں، تیرا پیر جیڑھا ہے نا سم ڳئے، جیڑھا سن تھی ڳئے، ایویں کر، تیکوں جیندے نال سب توں زیادہ پیار ہے، ہوں دا ناں گھن، تے ٹھیک تھی ویسی۔ او جیڑھے صحابی ہن نا عثمان بن حنیف، انہاں آکھیا، سب توں زیادہ پیار میکوں محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات نال ہے۔ حضور دا ناں جو گھدا ہے نا، جیڑھا پیر سن تھیا کھڑا ہا، اللہ محبت نال درست فرما ݙے۔ ہک ٻئے صحابی دا ذکر ہے کہ او جیڑھے ہن نا، نابینا ہن، نابینا۔ توجہ نال سݨ گھنائے ݙو ڳالھیں۔ نابینا صحابی، انہاں آکھیا، ایویں کر، دعا کریندے پئے اپݨی زبان نال، اللهم إني أسألك وأتوجه إليك بنبي الرحمة ونبي التوبة۔ اللہ، میں تیرے کن سوال کرینا محمد عربی صلی اللہ علیہ وسلم دے وسیلے دے نال۔ اللہ، ایویں کر، إني أسألك وأتوجه إليك، اللہ، میں تیں کنوں سوال وی کرینا تے میں تیری توجہ چاہنا۔ کیڑھی ڳالھ دی؟ بنبي الرحمة ونبي التوبة۔ اللہ، رحمت والے محمد دا صدقہ، توبہ قبول کراوݨ والے محمد دا صدقہ، میکوں اکھیں عطا فرما۔ روایت وچ ہے، ایہو ڳالھ کرݨ دی دیر ہئی، حضور دے صدقے اللہ نابینے کوں اکھیں عطا فرما۔ تاں توجہ فرماؤ جناب والا، میں ابتدائی ڳالھ ہکو سمجھائی ہے ہیں ویلے تئیں، او اے کہ سرکار دا ناں مبارک آوے نا، دل ہی ٹھر ونڄے، اکھیں ٹھر ونڄن، تے زبان دے اتے سوہݨے محمد دا ناں آ ونڄے۔ ٻیڑا پار ہے۔ میں پیا عرض کرینا جناب والا، موقع دی مناسبت دے متعلق میں جیڑھی حدیث پاک پڑھی ہے، حضرت ابو ہریرہ پاک دی رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے جناب والا صحابہ کرام دے سامݨے، توجہ کرو، اڄ دا جیڑھا بندہ نماز نہ پڑھدا ہووے، توجہ ہے نا؟ نماز نہ پڑھدا ہووے، جیکوں وضو دا پتہ نہ ہووے، جیکوں نماز آندی نہ ہووے، جیکوں اماں ابے دی عزت تے احترام تے مقام دا ہی پتہ نہ ہووے، او وی اپݨے آپ کوں سمجھے تے حضور دے غلام ابو ہریرہ کوں وی ذرا ݙیکھو چا۔ کیا؟ توجہ کرو، ابو ہریرہ پاک رضی اللہ عنہ، حالانکہ آپ دا ناں ابو ہریرہ نہیں، جاڳدے پئے وے؟ ناں ٻیا ہے۔ غالباً عبد الرحمن یا ابو عبد الرحمن۔ آپ کوں ٻلیاں نال پیار ہا۔ تے حضور نے ݙٹھا نا، سرکار فرمایا، ابو ہریرہ، او ٻلیاں دے پیو آ۔ حضور جو آکھیا، ایمان نال سرکار دے اے حکم ݙیوݨ نال جیڑھا اصلی ناں ہا، او لک ڳیا، تے حضور جیڑھا ٻولیا ہا، ساری دنیا اچ مشہور تھی ڳیا۔ اچھا، ہݨ توجہ کرو، ابو ہریرہ پاک رضی اللہ عنہ، انہاں ہک ݙینہ دعا کیتی، اللهم إني أعوذ بك من أن أزنى وأسرق۔ اے اللہ، میں ابو ہریرہ تیری پناہ منگدا، کیڑھی ڳالھ دی؟ من أن أزنى وأسرق، اے اللہ، میکوں زنا کنوں بچا، میکوں چوری کرݨ کنوں بچا۔ ہݨ جیڑھے حضور دے غلاماں، سرکار دے غلام ابو ہریرہ دی ڳالھ سݨی، اللهم إني أعوذ بك من أن أزنى وأسرق، اللہ میں پناہ منگدا، میکوں چور ہووݨ توں بچا، میکوں زنا توں بچا۔ جیڑھے حضور دے غلام ٻیٹھے ہن نا، انہاں آکھیا، ابو ہریرہ، أنت صاحب رسول الله، اے کیا آہدا پئے ابو ہریرہ؟ توں حضور دا ساتھی تھی تے، حضور دا غلام اور صحابی تھی تے، توں اے دعا پیا کریندیں کہ اللہ میکوں زنا کنوں بچا، میکوں چوری کنوں بچا، تے اے دعا توں حضور دا صحابی تھی تے، حضور دا رفیق سفر تھی تے، ول توں اے دعا کریں، اے سمجھ نہیں آئی۔ توجہ فرماؤ جناب والا۔ حضرت ابو ہریرہ جیڑھا جواب ݙتا ہے، تساں وی توجہ نال سݨو۔ آکھݨ لڳے، میرے حضور دے غلامو، اے ݙسو کہ کیا شیطان مر ڳئے یا زندہ ہے؟ توجہ تہاݙی مک ڳئی لڳدے، بس کرو۔ اچی اچی سبحان اللہ، ایک بار یار۔ جی، جی۔ جی جناب والا، ایک بار سبحان اللہ آکھو بندہ۔ جناب، میں عرض پیا کرینا، میں حضور دے غلاماں اے آکھیا کہ أنت صاحب رسول الله، ابو ہریرہ، توں حضور دا صحابی ہیں، حضور دے رلے ٻہوݨ والے ہیں۔ تے ول توں دعا پیا کریندیں کہ زنا کنوں بچا، چوری کنوں بچا۔ اے تاں تھی نہیں سڳدا۔ گویا صحابہ اے آکھیا۔ ابو ہریرہ پاک فرمایا، اے ݙسو میکوں، کیا شیطان مر ڳئے یا جیندا ہے؟ مارکا ہے توجہ؟ انہاں آکھیا سئیں شیطان تاں جیندا ہے۔ آپ فرمایا، اگر شیطان زندہ ہے، جب تک شیطان زندہ ہے، ہر بندے کنوں گناہ دا امکان زندہ ہے۔ بھاویں میں صحابی رسول وی ہوواں، ذرا جاڳ کے آکھو تو سبحان اللہ۔ میں ہک نکتہ ݙیندا پیا ایمان نال۔ حضور دے صحابہ دی عظمت، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ݙیکھو، رمضان شریف آندا پئے، اللہ پاک نے ابتدا اچ رمضان شریف دے وچ بیویاں نال ملݨ توں منع فرمایا۔ جاڳدے پئے وے؟ منع فرمایا کہ رمضان شریف جیڑھے ویلے آوے نا، تے ول تساں اپݨے بیویاں نال صحبت نہ کیتی کرو۔ اللہ دے نبی منع کر ݙتا، اللہ وی منع کر ݙتا۔ اے ہݨ حضور دے صحابہ دی برکت پیا ݙسینا، سمجھ آندی پئی ہے؟ ہک صحابی رسول صلی اللہ علیہ وسلم، انہاں کنوں غلطی نال رات کوں بیوی نال صحبت تھی ڳئی۔ سویرے ول اپݨی طرح چور تاں کائنن، مارکا جاڳدے پئے وے کوئی نا؟ سبحان اللہ ہی پچائی بیٹھے نے، مولوی آ کے فیض ہی پچائی بیٹھے نے۔ ݙوہیں دا، اے نہیں جو مولوی صرف گݙی چلیندا بیٹھے، ہر پاسے، آسے پاسے، جیویں ڈرائیور شیشے نال ݙیہدے نا، مولوی سارے پاسے نظر رکھدے۔ ہݨ توجہ کرو، میں پیا آہدا وی جناب والا، حضور دے صحابی، انہاں کنوں گناہ تھی ڳیا، یعنی زنا تھی ڳیا۔ بیوی کوں اللہ نے منع کیتا، صحبت نہیں کرنی، تاں اللہ دی نافرمانی تھی ڳئی۔ ہݨ حضور دے غلام ہن، آپ پتہ کتنیاں مچھیاں کھا تے، ہیں؟ ولی حاجی ثناء اللہ ہے، کوئی ندامت نہیں، لیکن صدقے حضور دے غلام ہن نا، رات کوں بیوی نال صحبت اللہ رسول دی مرضی دے خلاف تھی ڳئی۔ سویرے حضور دی خدمت ہے، یا رسول اللہ، رات میں کنوں غلطی تھی ڳئی ہے، تساں ہی منع کیتا ہا، اللہ ہی منع کیتا ہا، مگر میں رات بیوی دے کول ونڄ کھڑا، ہݨ کوئی میرے واسطے رستہ کڈھو۔ جاڳدے پئے وے؟ جیڑھے حضور دے دربار اچ اے ڳالھ آئی نا، تے توجہ میں دے، سرکار ہی سر تلے فرما تے ٻہہ ڳئے۔ اللہ پاک ولوں توں وحی نازل کیتی۔ اللہ فرمایا، میرا محمد، اے امتحان ہا، اے بندہ اگر ایویں نہ کریندا، قیامت تک ایہو فیصلہ رہ ونڄے ہا جو رمضان دی رات دے وچ بندہ بیویاں دے قریب نہیں ونڄ سڳدا، مگر میں اللہ اے رحمت کر چھوڑی ہے، تہاݙے ایں غلام دے صدقے قیامت تک مسلماناں کوں رمضان شریف وچ بیویاں دے کول ونڄݨ دی میں اللہ اجازت عطا فرما۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ ہݨ حضور دے غلام ابو ہریرہ، یا اللہ میکوں زنا کنوں بچا، چوری کنوں بچا۔ صحابہ جیڑھے ٻہے ہن، انہاں آکھیا، ابو ہریرہ، بھلا توں حضور دا غلام ہے، توں ہی چوری کر سڳدے، زنا توں نہیں کر سڳدا؟ آپ فرمایا، ݙسو، شیطان زندہ ہے؟ انہاں کہا، ہاں۔ انہاں آکھیا، جے شیطان جب تک زندہ ہے، اے امکان باقی ہے کہ بھاویں صحابی رسول وی ہووے، گناہ تھی سڳدا ہے، زنا تھی سڳدا ہے۔ لیکن توجہ کرو، جیڑھے ویلے تھی سڳدا ہے، میں ہی جو کروں، ہک ݙو ڳالھیں صرف کر تے اپݨے وقت وچ انشاءاللہ 9:30 بجے ٹھیک پڑھسوں دعا ختم شریف۔ جناب توجہ، اچی تے تھکے کائنی وے تے سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ اے میکوں پتہ ہے کاکا، بالکل پکا پتہ ہے۔ میکوں 30 سال تھی ڳئے تقریر کریندے، کوئی ہک ݙینہہ دا مولوی تاں کائنی میں۔ ہیں؟ 30 سال دا مولوی ہاں میں۔ میکوں بڑا پتہ ہے جو مولویاں دی واری آوے بندے لک لک تے پچھاں پچھاں، پراں پراں۔ کوئی ڳالھ نہیں، ایندا گھاٹا ݙیکھو نا، جتنا بندہ موقعے کنوں پرے ہوندے پاݨی، ہݨ نہیں ٻولے۔ سبحان اللہ۔ گھٹ لڳدے، ودھ لڳدے، گھٹ لڳدے، جیڑھا پرے جو تھی ڳئے۔ تے بابا، اے عالم جیڑھے ہن، اے میری ڳالھ یاد رکھو، اپݨا ناں نہیں آہدا پیا۔ اے جیڑھے عالم ہن، منبر رسول دے وارث ہن، ایمان نال اے رحمت دا پاݨی انہاں دے کول آندا پئے اور انہاں دے کنوں جڳ دے وچ ویندا پئے۔ سبحان اللہ۔ ہیں؟ تے جناب، میں پیا عرض کرینداں، ہݨ بندے پچھے پچھے لک پاسے۔ ایندا نقصان تہاکوں آپ کوں پتہ ہے، میکوں دہراوݨ دی لوڑ نہیں، میں روز آہداں کہ ایہا ڳالھ ہے جو ساکوں پہلا کلمہ ہی امت کوں سدھا نہیں آندا۔ ہیں؟ ݙاڑھی مُن جیو سوا ونڄے، بے نماز جیو سوا ونڄے، جیو سوا عقیدے الا ونڄے۔ آپاں ایہو سمجھ چنڳے ہیں جو لکھاں روپے لٹا لینے ہیں۔ تے دین والا آ ونڄے، او تاں آپ کوں ہݨ پتہ ہے جیویں ٻیٹھے ہوئے۔ آکھو چا ہک واری سبحان اللہ، میں اذان مکمل کراں۔ اے سبق ہے، اہم سبق۔ مولویاں دے نیڑے رہو، نیڑے۔ نیڑے ایں ڳالھ رہو جو اللہ دی رحمت آوے، اللہ دا دین آوے تہاݙے وچ، اللہ رسول دی محبت تہاݙے وچ آوے۔ میں پیا عرض کرینا بھئی جناب والا، جیڑھا بندہ ہݨ گناہ کر گھندے، اوندی ڳالھ پیا کرینے، زنا تھی ڳئے، چوری تھی ڳئی ہے، ٻئی کوئی گناہ تھی ڳئے، ایمان نال اتنے اساں ہٹھ دھرم لوگ تھی ڳئے ہیں کہ جیندی حد کائنی۔ میں ہک مثال ݙیندا پیا، توجہ کرو۔ حضور دے ہک غلام ہن صحابی، سونے دی انگوٹھی پائی ہوئی۔ کیا کیتا ہویا ہے؟ ٻولو۔ سونے دی انگوٹھی پائی ہوئی ہے، حالانکہ رزق حرام نہ، انگوٹھی پاوݨا سونے دی مرد دے اتے حرام ہے، پائی ودے ہن۔ نبی سائیں دی نگاہ رحمت پر پئے ڳئی۔ حضور فرمایا، میاں، مرد دے اتے سونے دی انگوٹھی پاوݨا حرام ہے۔ صرف انگوٹھی نہ، متاں کئی بندے ول پٹھی چا سمجھائے، اے جیڑھی او زنجیری ڳل اچ مارکا پائی ودے ہوندے ہن، گھوٹ، تے کئی پیسے والے بندے زمیندار، او وی پائی ودے ہن، سارے گھوٹ نہ، زمیندار ہی پائی ودے ہوندے ہن۔ اے فخر ہے، انگوٹھی وی، اے زنجیری وی پائی ودن سونے دی۔ تے میں جناب ایندے متعلق پیا عرض کرینا، اے ہݨ نعت خواں نہیں آہدا تہاکوں، آہدے کہ نہ؟ ٻولو تاں سہی۔ انہاں تے ڳالھ ہی نہیں آکھݨی، اے مولویاں دا کم ہے تہاکوں سمجھاوݨا۔ انگوٹھی پائی، او زنجیری پائی۔ نبی سائیں فرمایا، صحابی کوں ݙٹھا، فرمایا، میاں، اے مندری انگوٹھی جو پائی ہے سونے دی، اے تاں حرام ہے۔ ہݨ توجہ کرو ایمان نال۔ اللہ دے نبی کیا آکھے، مرد دے اتے سونے دی انگوٹھی پاوݨا؟ اچھی اچھی ٻولو۔ حرام ہے۔ ایمان نال، اللہ دے نبی اے فرمائے جو حرام ہے مرد دے اتے۔ حضور اے نہیں فرمایا کہ میاں، اے انگوٹھی جیڑھی ہے، اے تیݙے اتے، اینکوں ویچ تے کھاوݨا یا ٻئی شے گھنݨا، اے حرام ہے، اے نہیں آکھیا۔ حضور فرمایا، انگوٹھی پاوݨا مرد دے اتے سونے دی حرام ہے۔ اور ایمان نال، صحابی تیرے عقیدے توں صدقے، سبحان اللہ۔ ہیں ڳالھ تاں اللہ آکھے، اللہ دے نبی فرمائے، فرمایا، تہاݙے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا کرے خرچ اللہ دے ناں تے، سونا احد پہاڑ دے برابر، تے فرمایا، میرا غلام ہک سیر چا کرے، صحابی، فرمایا، تہاݙا 5 میل لمبا پہاڑ سونے دا، حضور نے فرمایا، میرے غلام دے 1 کلو سونے دے برابری نہیں کر سکدا۔ ڈھلی ڈھلی آکھی وے۔ سبحان اللہ۔ زور نال آکھو نا، سبحان اللہ۔ دیکھو نا، احد پہاڑ جنہاں ݙٹھے، غالباً 3 توں 5 کلومیٹر لمبا پہاڑ ہے۔ جاڳدے پئے وے مدینے پاک؟ 3 کلومیٹر توں 5 کلومیٹر تقریباً لمبا پہاڑ ہے۔ ہک پاسے آپاں او خرچ کروں تے نبی دا غلام ہک سیر خرچ کرے۔ ہیں؟ جاڳدے پئے وے؟ ول مقابلہ ہی تے ایویں ہے نا بابا۔ ہݨ توجہ کرو، میں پیا عرض کراں۔ فرمایا، انگوٹھی حرام ہے سونے دی مرد دے اتے۔ حضور دے غلام ایمان نال اگر ویچ تے یا بیوی کوں ݙیوے ہا چا، ٻچی کوں ݙیوے ہا چا، جائز ہا۔ لیکن سبحان اللہ، اچھی ول۔ میں آکھے، واہ نبی دے غلامو، واقعی امت دے وچوں چاہے تابعی ہووے، چاہے غوث اعظم ہووے، حضور دے ادنیٰ صحابی دا مقابلہ نہیں کر سکدا۔ ساری امت مل تے حضور دے ہک صحابی دی عظمت دا مقابلہ نہیں کر سکدا۔ توجہ کرو، کیوں؟ اوندی وجہ سمجھو۔ ہݨ ہی ہک حدیث دے وچ جیڑھلے حضور دے غلام، جیڑھلے انگوٹھی، حضور فرمایا نا، مرد دے اتے پاوݨا سونا حرام ہے۔ ایمان نال حضور دے غلام انگوٹھی لہائی ہے، لہا تے بھکا سٹی ہے۔ ہیں، جاڳدے پئے؟ بیوی کوں ݙے سڳدے ہن، ٻچی کوں ݙے سڳدے ہن، ویچ تے پیسہ استعمال کر سڳدے ہن، لیکن ایمان نال حضور دے غلام تیݙے عقیدے توں صدقے، تیݙے محمد دی اتباع کرݨ توں صدقے، فرمایا، جیڑھی چیز کوں حضور نے ناپسند کیتا ہے، میں نہ او بیوی کوں ݙے سڳدا، نہ ٻچی کوں ݙے سڳدا، نہ ویچ تے اپݨے استعمال اچ گھن آ سڳدا۔ لہا تے بھکا سٹی۔ فرمایا، جیکوں مصطفیٰ پسند نہیں کیتا، میں اوکوں پسند نہیں کر سڳدا۔ توجہ ہے؟ جی ہاں۔ میں عرض کیتا ہے جناب، جیڑھلے آپاں گناہ کر گھنوں نا، ہݨ ݙیکھو، آپاں تاں ظالم ہووݨ دی حد کر ݙتی ہے، اللہ دی نافرمانی، لیکن صدقے او رب دی رحمت توں۔ اللہ دے نبی اعلان فرمایا ہے، فرمایا، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ فرمایا، جیڑھے ویلے بندہ گناہگار تھی ونڄے، توبہ کرݨا بندے دا کم ہے، رحمت فرما تے بخش ݙیوݨا رب العالمین دا کم ہے۔ سبحان اللہ۔ بابا، جے اللہ دی رحمت نہ ہووے، نہ کوئی پیر پیر بݨ سڳدے، نہ مولوی مولوی بݨ سڳدے، نہ حاجی حاجی بݨ سڳدے، تے نہ قبراں آلیاں دی کہیں دی بخشش تھی سڳدی ہے۔ اے رب دی رحمت ہے۔ ایمان نال، جیویں میں مشہور حدیث دا ہک حصہ، آخری the time تھی ڳئے، نبی سئیں فرمایا، اللہ 100 رحمت بݨائی ہے۔ جاڳدے پئے ہو نا؟ 100 رحمت۔ ایمان نال، غریب کوں تاں قربانی دا گوشت ہی کوئی نہیں ݙیندا، ٻیٹھے وے کوئی نہ؟ غریب کوں، ہݨ ٻولیسو کائنا، قربانی دا گوشت کائنا ݙیسی بندہ، او فریج کوں منڈ منڈ تے بھر رکھسی، شاپر بݨا تے۔ غریب کوں نا، ول زمیندار ہک ٻئے کوں ݙیسے۔ لیکن صدقے تھیواں بابا، آپاں ہک گوشت دا ادھا کلو نسے ݙے سڳدے غریب کوں۔ رب تیری رحمت توں قربان۔ جتنا وݙا گناہگار بندہ ہے، ایمان نال نبی رحمت فرمائے، میرے امتیو، یاد رکھو، توبہ کرݨا تہاݙا کم ہے اور بخش ݙیوݨا میرے رب دا کم ہے۔ ایمان نال کوئی بندہ ایں ڳالھ دا جواب نہیں ݙے سڳدا، جتنا وݙا گناہگار ہے۔ گناہاں دا علم کائنی، لیکن ایہو آکھیسی چا، ایمان نال تہاݙی آواز ہی ایݙی پیاری ہے، مطلب تساں آکھو جو سبحان اللہ واسطے میں جملہ حدیث دا ݙیواں۔ نبی سئیں فرمایا، حدیث صحاح ستہ دی کتاب وچ موجود ہے کہ ہک بندہ آکھے نا، اللہ میکوں جہنم کنوں بچا، جنت عطا فرما۔ اللہ میکوں جہنم کنوں بچا، جنت عطا فرما۔ تساں آکھو چا رلے رلے، اللہ میکوں جہنم کنوں بچا تے جنت عطا فرما۔ ترائے واری آکھے۔ نبی سئیں فرمایا، اتھوں بندہ میݙا آہدا ہے، میݙا امتی اے لفظ آہدا ہے، فرمایا، ایندے آکھݨ دی دیر ہے، جنت وی بے قرار تھی ویندی ہے، جہنم وی بے قرار تھی ویندی ہے۔ جہنم آہدی، اللہ، محمد دا امتی میں کنوں پناہ پیا منگدے، ایکوں میں کنوں بچا گھن۔ جنت آہدی، اللہ، اے ترائے واری میں کنوں محمد دا غلام جنت دا سوال پیا کریندے، اللہ، ایں بندے کوں میݙے وچ داخل فرما ݙے۔ میں آہدا جناب، جے تیݙے میݙے آکھݨ اچ، ٻولݨ اچ اتنا کمال ہے، ورقہ جاڳ تے سݨے وے ڳالھ کوں۔ ترائے واری آکھیسے، اللہ جہنم توں بچا تے جنت عطا فرما۔ جہنم وی ٻول تے آہدی ہے، ایکوں بچا۔ جنت وی ٻول تے آہدی ہے، اللہ ایکوں میݙے وچ داخل فرما۔ میں آکھیا، جݙاں ایویں بندہ آکھے، اللہ ایݙی کرم نوازی کر ݙیوے، تے جیڑھا ہر ویلے رب کنوں معافیاں ٻیٹھا منگے، ہیں؟ او گناہاں کنوں پاک تھی ویندے۔ اللہ پاک اپݨی حاضری کوں قبول فرماوے، ذریعہ نجات بݨاوے۔ اللہ تعالیٰ مرحومہ مغفورہ دے درجات بلند فرما تے جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا۔